منجھی دھواوݨ آنس میݙے سکوتر دیاں، منجھی دھوا کے ٻدھینس۔ اے منجھی جیڑھے ݙیہدے پئے وے، ہک اے ہے تے ہک اے ہے، اے سانجھاں ہن انہیں دیاں۔ سانجھاں گھدی پن۔ ہاں، سانجھاں نے۔ کچا سانجھاں نہیں یہ جان۔ او تاں غریب ہن، او وی بس سانجھاں لوکاں دیاں نے۔ آدھل انہاں دی، آدھل انہاں دی۔ جیڑھا ونڈیسن پیسے۔ تے تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن، تاں پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ تے عرض کرینے ہیں کہ جیڑھے انہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو، جیویں ہر ویڈیو وچ تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے۔ ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین۔ تے اتھاں چاول کائنی چھٹیا پیا، اتھاں چاول چھٹیا پیا۔ اے ݙیہدے پئے وے، اے ایٹھا جیڑھا ݙیہدے پئے وے، ایندے اتے چاول چھٹے نے۔ اے وی چاول چھٹیا پیا والا۔ اے نکلیا وی پئے، تاں او ݙکھینی آ۔ جڑے رہوائے ساݙی ویڈیو دے نال۔ اے رلیا پیا، نکلیا نہیں پیا چاول۔ اتھاں رلاوݨے نے تے ایݙو اے جیڑھا چھوٹا چھوٹا چاول ݙیہدے پئے نکلیا پئے تے اے چھاٹواں سٹے نے، ٹھیک نکلدا۔ تے صبح صبح the time ہے، پرسکون ماحول ہے، زبردست ماحول ہے پیا۔ ہر پاسوں سبزہ سبزہ۔ تے اے ہے سیم والا علاقہ۔ اے ہݨ اتھوں سیم نکلدی پئی ہے، ہݨ ودی نکلدی ہے۔ تے امید کرینی آں تاں ساݙے چینل دے نال ہی ہوسو۔ تے میں تہاکوں ݙکھیساں جیڑھے چاول رلسن، ہݨ وی تہاکوں ݙکھیساں کہ چاول کیویں رلین۔ ویسے ݙیکھ کیویں چردیاں ودین ککڑیں۔ ککڑیں سیاݨیاں نے، اپݨی سیݨ دے کٹھے ودین ہیں۔ او گھاہ کپݨ جو آندی ہے تے نال اے وی نال لڳیاں آئین، چڳدیاں ودیاں۔ کیا لڑھیے ودے رہندن؟ کیا؟ نانگ لڑھیے ودے رہندن۔ نانگ لڑھیے ودے رہندن۔ توتلا ہے تھوڑا ہک تاں۔ توتلا۔ رڑھے ودے رہندن، رڑھے۔ لڑھیے نہ تے رڑھے ودے رہندن۔ ٻیٹھے ہیں بنے تے صحیح کڈھ دے۔ اے چاول رلیا پئی۔ اے چھٹیا اے ایݙو جیڑھا چاول تک ݙکھینے، اے رلیا پئی، چھاٹواں۔ اے چھاٹواں ہی وے چاول۔ اے نالی تھی ڳئی، نالی۔ اے نالی کیتی نے۔ اچھا۔ او چاول ہے جیڑھا، او چھاٹواں ہا، اے نالی تھی ڳئی، ݙٹھے وے نالی جیویں کیتی ہے۔ اے سارا رقبہ ایویں تھی ڳیا۔ ہݨ تلیں کیتے او جیڑھا تل کھڑن نا، انہیں تلیں دا جیڑھا باقی او بیجا رلائے نے، بھئی کنجے تھی ڳئے سن، پور کتے سن۔ او بیجا تھیا کھڑے۔ تل کپیسن، ولا چاول رلائی ویسن۔ تو سیم ہی زور کر آئی ہے، پاݨی اے زور کیتی آندے۔ ہاں، اے تے نکلی نہیں۔ ہاں، ہاں۔ سیم۔ تے ہݨ سیم زور کیتی آندی ہے۔ تے ہݨ ہک پاݨی ݙو تاں لائے نے، پاݨی ہݨ کھڑ ڳئے، ہݨ ہیٹھوں سمدا آسی پاݨی، یا ولا لاوݨے نہ پوسی۔ بگلے ٻیٹھن، بگلے پاݨی دے وچ۔ بگل او ݙیکھ، دھاندے ٻیٹھن گرمی کولوں۔ بارش جیڑھی آئی ہے، ہتھوں گرمی زیادہ تھی ڳئی ہے۔ ویڈیو دے نال جڑے رہوائے۔ اے بگلے ٻیٹھن، اے ٹٻیاں مریندے ٻیٹھن پاݨی دے وچ۔ کافی سارے ودن تھے۔ اللہ تعالیٰ دی ایݙو روٹر ہک مریندا ودے ایہو۔ ایݙو روٹر لڳدا ودے تے گانے چلائی ودے۔ کیڑھا گانا ہے؟ تنے میں کو پوچھیا کیڑھا گانا ہے؟ تیرا غم اگر نہ ہوتا تو شراب میں نہ پیتا۔ میں کو اپݨا عشق دا میں کو لڳدے بھنا ودے۔ میں کو عشق لڳا ودے۔ میں گانا تو یاد کرائنے۔ گرمی تھی ڳئی ہݨ۔ سارے پچھوں لڳا ہے، ہݨ گرمی تھی ڳئی، ڄݨے کوں ہݨ ٹٻیاں مریندے۔ مار ہݨ جام، مار۔ واہ، شیرا۔ آہا۔ اے دیہات دے ٻال ہی وے۔ ساݙے ٻال آندن، او وی ایویں بس ساݙی مار کھاندن اتھاں۔ نہریں نال بالکل۔ تے او ساری ݙینہوار بس ٹٻیاں ماری رہندے۔ جیویں، جیویں۔ جمپ مرنے ایویں لڳدا جیویں منجھ پاݨی اچ ٻہہ ڳئی ہووے، ایویں لڳدا۔ اساں ودے ہیں اڑے کے جئیں تے۔ اے جاہ ݙیکھو رستہ جتھوں ٹردے ودے ہیں۔ ہݨ اے جیڑھی پل ہے، اساں کیویں اے جمپ مریسوں؟ اے ݙے۔ اساں آکھے او پروں جمپ ماروں، پاݨی جمپ مار ݙتے۔ حال ݙیکھو۔ چل توں مار۔ توں مار، ویسے تیݙیاں لتاں وڄن۔ اچھا۔ نہ، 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 دھماویں۔ پاݨی گندا ہے۔ خیال کریں، ٻالیں کوں نہ ٻوڑیں تے آپ ہی نال ونڄیں۔ اے نہر اتنا جھکی ہے، دھرے جھکی ہے نہر۔ پہلے اساں دھاندے ہاسے، ہݨ کائنا سے، ہݨ نہیں سدھاندے اساں۔ کر گھن اݙو، ایݙے کھا ٻکریاں ٻاہروں نکل آئن، اݙو چردیاں ودیاں۔ دھاں گھنو جلدی۔ گرمی ہے ٻہوں زیادہ، ٹائم تھیندا پئے 12 دا۔ کیوں آئے مزہ؟ مدیا۔ مزہ آئے؟ ٹٻیاں ݙتے نس۔ ٹٻی۔ ماری سہی ٹٻی، گھنٹہ لا ݙتے۔ ٻال ودن ٻکریاں چریندے۔ ہاں، ٻکریاں کتنے گھلی ودے وے؟ نانے نال سانجھا ہی وے۔ تہاݙے اپݨے ہن سانجھا ہن؟ پنج۔ سانجھا ہن۔ نکا بھرا دا کھیر کھانی۔ کھاندا ݙیکھ نے کھاندا۔ او ہک مثال نہیں بݨی ہوئی ایندے اتے؟ کیڑھی مثال بݨی ہوئی ہے ٻکری دے اتے؟ ٻکری مکڑی برابر ہے، جتھاں ٻکری تے مکڑی پھر ونڄے، ہاں۔ اتھاں صفائی کر رکھے۔ یعنی کہ کھاوݨ دیاں بھلائیاں ہوئیاں۔ ہر شے کھاندی ہے ٻکری۔ اٹھ تے ٻکری مقابلہ کیتا، اٹھ تے ٻکری۔ ہر ون اٹھ کھاندا ہے، ٻکری کھاندی ہے۔ ٹھیک ہے، تے ٻکری ان کے سارے وستی دے ٻال سارے گھر کٹھے ہن، سارے وستی دے ٻال۔ تے اساں وی پچھوں ایویں جھاڳیا کائنی، میں وی جمپ ماری۔ تے امید کرنی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ لائک، سبسکرائب ضرور کرائے تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو، پلیز، پلیز، پلیز۔ اگر تہاݙا ساتھ ہوسی تاں اساں کامیاب تھیسوں، اگر تہاݙا ساتھ نہ ہوسی تاں اساں کامیاب کیݙوں تھی ویسوں؟ ساݙیاں دعائیں تہاݙے نال ہن ہمیشہ، اساں تہاکوں اپݨے دعائیں اچ یاد رکھیسوں، تساں ساکوں اپݨے دعائیں اچ یاد کریسو۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو۔ کوئی ݙکھ، درد، تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔